مړ کی نوغه نخوري ا جخ پله مړ کی نوغه خوري و مالک مله ما ذکر اسم الله علیه سری تعال چې نه بخوري هغه چې د خدای نوم پیات شو بلکې خوري به وقد فصل لكم ما حرم عليكم تفسیری تا اللہ ہگا چہ حرام کے پتا سو بانی الا ما ترتم الیہ تا سو مجبور ہے دی تحالت دمخ مسی در مان راشی لوگ در مان راشی او اس نہیں مرائے بیا نو صدر مق پان دا زمان خوراک د مرداری جائز چھ بیا ان ان لو دلو نبی افاہم بغیر دیر خلق گمراہ کی خلق پخپلو گودا خواہشات سر بغیر دا علم دا ان معلم بالمعتدین رب ستا عالم نے پتی جاؤ کو ان کو مانے دا حد وہ ضرور ظاہر الاسم و باطنا پر ایک دے ظاہر گنا و باطن گنا کہ ظاہر زنا دا کپٹ زنا دا کہ ظاہر جا خوڑل دی کپٹ خوڑل دی ان ایک سبون الاسم سیف زون بے ما کانو یخترفون بے شا کسان چغی کسب کی دو گناہ زاور دی پا اغا چی دی کم کسب کاؤ دا دو گناہ انجاب و تخپل معلوم شنو ولی اما نسکر من العالیه مخرائی چی دا خدی نم پی نیاد شوی ما ترکو تسمیع عمدن دا مخرائی و انہو لفسق دا خوراک دا ما نسکر من العالیه دا فسق دا خدی تعد و تل دی شایتو یعیہون الی اولیاہم شیطانان دی وسوسی غور دی خپلو دوستانو تی وسوسونا جتا تا مجادلو که داوتا ہوئی چی گورا خدای ملکی اگر نخوری چی خپلے ملکی خوری مندی تا تموهم انکم لمشرکون کدا ایتا عدو کرے بیشہ کتاز با بیا مشرکان چی اتاز با ہم کافران چی دا پنزل سمر کو شروع کی گی دا سورہ انعامنا دا دیر کو مخ کی سرا دا ربط مناسبت تے کان فی ما قبلو مکر الشیاطین ما قبل کی مکرو دا شیطانانو و تنبیو علی الاحتراز منہم او تنبیو پزان ساتلو باندل دینا او دل توم ذکر دے دا نور شیطانانو دا مجرمین و اکابرو کہ کم معتبر خلقی پا مجرمانو کی او ذکر دا مکر دا غی چی دا غی نزانو ساتے ذکر دا دا خدای دشمنان دی دا پیغمبر دشمنان دی دا مومنانو دشمنان دی دا دین دشمنان دی دوی نزانو ساتے دا دیرو کو خلاصا موافق التوحید و مخالف لا استویان دا توحید موافق دا توحید مخالف دا دوار برابر ندی بیان الفرق بین شرح اللہ من شرح اللہ صدره للاسلام بین من جسد دو یقن حرجن فرق بیان اگر چاچی سینے اللہ دا اسلام دا پارا کلاو کڑی اور دا اگر چاچی سینے دا اگر تنگ گئی بلو بیان صراط المستقیم دا صراط مستقیم بیان دے و بیان اگر سالکی صراط المستقیم کم خلق صراط ما روانی داغی انجام و عاقبت اللہ ذکر کی و تذکیر بما بعد الموت اور تذکیر دے بما بعد الموت اور مجرمین دا ہر کلی اکابر دا دغا کلی دی چکم کلی کے معتبر دی اغب دین مخالفت دی او من کان میتن ایا رسو کی بھی مر پا کفر سرا واحیناہ دے من جمدی کو بال ایمان پا ایمان سرا و جعلنا له نور امشی بی ناسے مدر راچ گردی پا خلقو کی دے ایمان راور سرا دا کمم مسلو فی الظلمات آجے کے دیشی چا غپا ترو کی دا مسلو دا تحسین کلام دا پر راغل دے کمن فی الظلماتی لیس بخارج منها نور یو دے چھے اسلام دے کفر دیر دیا نوعا ظلمات جمع روڑا کہ ذل کافر ما کانو یعملون دارن لگا کافران لگا اگا چھ دی کم عمل کی
کما جعلنا فساق مکہ اکابرہا کذالک اجنا فی کل قرتن اکابر مجرمیہا سنچ اکابر د مکی مجرمان گردولی دی دغر پہر کرے کہ اکابر دے مجرمان دے دین مخالفت اکثر ملا کڑے دے معتبر د قوم قال من کفرو قال من سبرو لیم کرو ادی پدی کے تدبیر بد جوڑ کی اللہ بے انفسیم دی تدبیر بد نگ مرزان دا پا رکی قال درویش برجان درویش ماش خودی پوئی گی نبی شعور دین لازم آیتن کر دی تراش و معجزات قالو لن نؤمن من ایمان ہرگز نرودو حتی نؤتا مثل ما اوتی رسول اللہ منترا کشی میں اچور کئی رسول اللہ لاتا کتاب نبوت معجزات منگتو برا کرتی وہ سڑے سہن نگری اسلم خان کا رکھے تھا اللہ رسالت خدا عالم دے جو کم ز اللہ گردی خپل رسالت و پیغام نبوت کسبی شین دے نبوت و حبی دے داد اللہ پا بخشش دے دے کی اہلیت نشتا دے سیسیب اللذین اجمو سان اند اللہ و عذاب انسی ما کانو یم کرون دے چھ ابرسی آکے مجرمان دی ذلت پا نزد اللہ بانی پا دنیا کی جزیب مقرشی قتل بشی جلاوطن بشی و عذاب شدید بما کانو یم کرون و عذاب سخت غیر چدی مکر کو تدبیر بدی ہو فہد اللہ و ایہا دیو شہد للاسلام سو اللہ ارادو لکھتے دا ہدایتو کی کلاو کسی نہ دا پار دا اسلام دا چر حسد علام صدا الانابت الى دار الغرور الى دار السرور والخلود والاعراض عن دار الغرور ولسع الموت قبل ذنون الموت دا دا شرع علمانا انابت دا دار دا خلود او دا سرور تا او ادا دا دار دا غرور نا دا دنیا نا دنیا نا بی رغمتی دا استداد مر نا پارا پا خواد دا نزول دا مر نا کلا مر نظر آگلے تو انہوں تا تیارے کئے کنا اگر عشق ہوتا تو تکبیر تو تدبیر کرتا کہ عشق درکے تا بس تدبیر انتظام ہو کہو کنا وَمَيْرِدَنْ دُلَّهُ اچھے رادو چلے بیلار کی یجعل صدرہو دویقان حرجان او گدے سیند دو تنگا پا سخت تن شدید زیق کنم ایسا دو لکدے خیج اسمان تا پور تا خطل گرانی سعود گران دے حبو تسان دے کرال کیا زور رسا اللذین اللہ ایمان اگر دی اللہ پلیتی نجاست پاہتے ایمان نہ رونی وَهَذَا سِرَاتُ رَبِّكَ مُسْتَقِيمًا دا لار دا رب ستا پا دا حال کی چھ مستقیم دا برابر دا نیغا دا کھا گوالی پا کی نشتا نپا قائدو کی نیپا عمالو کی نیپا اخلاقو کی تولی ٹکنی قد فتن لے آتے لے قومی تذکرون تفسیر آیتو ہے قوم دا پار چھ پن نلی اصل کیا تذکرونو تیزال شزال پزال کے مدغم شو لہم دار السلام دی لکور دا سلامت یادی کیا جنت تے سلام یاد اللہ نم دے نو اضافت تشریفی جا یا سلام مانا سلامت یادا پنیز درب دو دوی بانی ولی اللہ دی دوست دے بے ما کانو عملون پہ دی عمل کو دا دا نیک عمل نتیجہ دا وی ما شروع جمعی آر جادا کا چی جمع شی دی ٹول تو قالم دی تبویل شی یا ما شر الجن اے جماعت دا پیریانو قد استکثرتم من الانس تا دیر والے کے دب بنی آدمنا بے اغوائکم ایاہم دیر خلق میں گمراہ کری دی بے لاری کری مجھے شیطانان دے جن سر پیران دی شیطانان خل گیا ہی کہنا اخپل کار کئی کہنا ابلیس و تو پتخ ناس تھی یہ چاپی رکھوا رکھنی بیاوتا اخپل ڈائرائے چو ٹولا رضو گردیوں اخپل ڈائرائے وطا پیش کئی بیا یو ایمان پہ قتل ہوکا بلو ایمان پہ داؤ کر بلو ایمان پہ داؤ کر ایمان فالتا اس دن دی کری یو وہ تو ایمان لدو چا الفاظ طلاق میں تیوی استل سنیے سرے جخ کے معنی قو سرو کی مسادر اور سرو کی نعم انتا تا دیر خیپ شیطان ہے تا دیر خش شیطان ہے
دانور یاران خپشی چې مون خدون او کله ناجیز کړو غل کول ایلتا انعام دل ورک اور توای چې ګورا طلاق ورکی او بے ساتی ټول عمر په زنا کې مبتلای اغه نه حرام نسل پیدا کیږي د زنا نه په جهان کې وبا پیدا کیږي دا ځکه ما د تشابه سی ورک او ځکه مې د سره معانقه وکړه او ځکه وچې نعمه انتا ته ډېر ښی په شیطانې کې دیو ته خپل کارنامې ښی ورته کړه سوک بوتوئی جموتی پیزار پٹکا مدرسے تلاڑ شوخی کیڑے صحیح کا پٹھی کر ابل کالے ہو نا آج طالب غریب نے کیڑے اگستے ہوئے ڈیر قیمتی بس ہے پمکھا ہوئی دا پا مختلف کانو بان دی مقرر کری وقال اولیاؤہم من الانس وائی و پیریان دوستان دا دی دا بنی آدم ہونا التحسرت بخکارا کی بیا قیامت کی ربنا استمتع بعضنا ببعض اے رب نفو آغستا بعض دمون پا بعضو سرا پا تزین دا جنو سرا شہواتو لرا او دا جن فیدا بتاعت الانس لهم دی دا غیتا بدار شو وبلغنا جلنی اجلت لنا ارسی اغنی ٹھیت اکتا مقرر کرو دا تحسر دل دی قال النار مسواکم تی اور صاد اقامت زید اس نور سے نشتا خالی ہمیشہ بھائی پدی کے الا ما شاء اللہ مگر چ اللہ ارادو لری کہ وقت خروج حمیم تا گرم بول جدین و حمیم دے جہیم نہ بار دے ثم ان مرجعهم لا الى الجحیم واپسی بیا جہیم تا یا ما دمانو عل برزخ تا ال تے جہنم اثر خورسی وعن جہن تلانے دے داخل شوی ان ربک حکیم علیم رب سا بی شک حکیم دے صاحب دا حکمت دے و علیم دے صاحب دا علم دے وکذالک نولی بعض الظالمین بعدم بما کانو یکسبون دارنگر دوم تصرف ورکو بعض عالمان تو بعض مانی ظالم اللہ پا ظالم مسلط کی پساوچی دی کسب کو پا دنیا کی داش پاڑ ثمر کو شروع کی گی دا سورہ انعام نا دا دی رکو مکہ سرا داربت مناسبت تکان ما قبل خطاب للجن وانا خطاب للجن والانس جمیعان مکہ خطاب یواز پی یا معاشر الجن دلتا خطاب پیریان و بنی آدم و دوارو ترے و بیان دا عاقبت دا مجرمین و دا دوارو دے دا دیرکو خلاصا بیان احساس المخالفین للتوحید الحق بیان دے احساس مخالفین توحید دے احساس سوچی دا حق التوحید وانا مثل مخالف علی النقل والعقل دا دی مسلک دا عقل او دا نقل دوار نمو مخالف دے شاید مجمع علی انفسهم شاید دا مجمع پخپلو زانونو بانی بدے شادتو کی پخپل یہ وقت میں انکار کئی یوخ بشہادت و تذکیر بی ایام اللہ و تگما بعد الموت تذکیر دے خدے پہ حوادث و عقوباتوں اور تذکیر ما بعد الموت و بیان و بعد جہالات ہم ددید بعد جہالات و بیان نے بیان و بعد مال شرکیت لیو اشترد عنہ بیان دا بعد عمال شرکیت ددیدے کہ دین احتراز کو شیزان تے اس آتی وَأَنَّكُلْ مِوشِتِ اللَّهِ تَعْلَى دا سچ کی دا اللہ پہ ارادہ کی مشیت عام شو ارادہ اور رضا خاصا شو بل مزمت تے دے افتراء علی اللہ تعالی او فرق بمالو جو بمامین در رضا او دے ارادی تخلق دا مراد دے ارادی نا عجز دے اتخلق دا مرضی دے رضا نا دا واقع دے خدا پا کفر راضی دے کپ اسلام
کفر ہے کہ نشتا خدای پتا درائی که پا معصیت او معصیتو موجود دن یا ما جنی والانسی اے جماعت دا پیرانو دا بنی آدمو علمیاتکم رسول منکم ایتا رسول منکم دا تاسو نکن دلتے ہوتا نیا پیرانو دا سبق ہوئی پاندوش پیتا کسان والا راضی او باقیدہ زان لزائی کیوی او سبق ورد ہوئی پا کیا حافظان شوی ہم دیگو را یو پا کی جنید آگا حافظہ شوی دا اس پیرانو سرم غم پیدا شوی دے خوا نیم سبقونے شروع کری جی اسلام علیکم دا شوی دے دا پیریانو مت شوق پیدا شوی اللہ فرمائی اے جماعت دا پیریانو دا بنی آدمو علم یاتکم رسول منکم نغلی تا تا رسول ستاسو دا جنسنا یقصون علیکم آیاتی بینی پتا آیاتون ازما وینذرونکم لقاء یومکم هذا یروی تاز لرا دلقاء درست تاتون که دادا دار تنو در غلی بلکه در غلی در منکم یادی پی اعتبار در بنی آدم و سر پا پیرانو که پیغمبرانی نظر پا کرا غلی دی و پیغمبران پا کنی دی را غلی یخل منهم لؤلو المرجان روزی دا دی دو دریابونا لؤلؤ مرجان وی دا دریا شور نا روزی خو نسبت دوارو تشوی دی وینذرونکم لقاء یومکم هذا تا یرا درکو دا لقاء ذاتون چی دارو دا قالو شایدنا علی انفسنا من گواهی کو پا پل زانونو باندی پی وغرد ما حیات الدنیا دیل دو کور که حیات دنیا علا انفسے من نہم کانو کافرین دی گواہی کے پخل زانو بانے کہ بے شک دی کفر کون کو ذالک اللم یکر ربک مہلک القرا بظلم واہلہا غافلون دا مذکور پا سبب دی خبر سرا نو ربستا ہلاکون کے دکلو پا سبب دا ظلم سرا او اہل دیو غافلان خدا ادا سے نکی پیغمبر و تولیگی کتاب نازل کی معجزات کا رشی وَلِكُلِّن دَرَجَاتُم مِمَّا عَمِلُو ہر درجات یعنی دی عمل کری چی سنگے کری نو دائی مناسب بینو مانو کہ غافل عما یعملون غافل داغنا چی دی کم عمل کی وَرَبُّكَ الْغَنِيُّ ذُو الرَّحْمَةِ رب ستا غنی دے بے پروا دے دا مخلوقنا کسو کے عبادت تو لوگ کی زیادتے نہیں کونے کنو کمیں نہ راضی صاحب در رحمت واسع دے این یہ شاید ابکم و استحل میادکم ما اشاؤ کخدے ارادو رین تاس ببودی حلیفہ بکی پس تاسو نا آگا چی ارادوی دا اللہ پاک کمان جاؤ من دو قوم آخرین تاسو با اعداد اولاد دو قوم بلنا تاسو نمخ کی خلق لار تاسو را لے خدار کیا نمبر دے راضی اور بادی انما توعدون لآتن تا تو وعدہ کولے شی راتون کے دے امانتم بمعجزین نی تا تو عجزکون کے اللہ لرا قل یا قوم اعملو علا ما مکانتکم انی عامل وائتا ایزما قوما عملو کے پخپل مقضائے بانے زول کن تا تو پل کے پخپل کارکم فسوف تعلمون تا تو بعالمان سے پوئی بشے من تکون له عاقبت الدار سوک بھئی چاگد پاری عاقبت دار محمودہ تاثلہ کمولا بلکہ مومنان اللہ انہو لائف الحز ظالمون بے شک نہ کامیاب کی ظالمان وجعلو للہ مما زرع من الحرس والانعام نصیبا دادی اگر جہالت ذکر کی گردوی دی اللہ لر داغنی چی پیدا کی دی کروندین اور دی چار پائیونا یو حصہ اگر دی ملمنو تور کی مسکنان تور کی دبوت خادمانو تور کی فیقول لہذا للہ داخدیل بزامہم وازہ لشورکائنا دازن دبا معبودانو دپاغی جدائی سی دبوتانو
اگر دے سدانا تو بتاڑو تخرتی ما کان دل اللہ چکمی دا اللہ د پارا مانگل شرکائہم فلیس اللہ کم نے شریکان نہ رسی اللہ تا کہ دبود دے نہ خدے پیسا کی فروت اللہ غنی نہ خدے دے نہ میں پروا دے روائی لیتے نا اک دا خدے دی سے نہ بت کی پرو جی اندر آ لی دا بت دا نظر جات اہتمام ساتھی دا خدے داغے نہ ساتھی دوں ہر چیز خدے دا پارے نہ رسی پوچھو رکھا ہوتا ساما کمون بد دا کی دی حکم کی وہ کذالک زین علی کثیر من المشرکین قال اولادہم دا نخست کرے دے دا دیر دا اولاد دا دیر خلق دا پارا مشرکان قتل دا اولاد دا بل جہالت سے دی پدی منصوبہ اولاد وجنی چی دا بریز خریو گٹا با کولین شی کم زنان پیدا کی جم دے دغل تور بولی خور پی اڑی چا دعا چا دری چا سلور چا پینزو دیوئی کہ چرے رزق نسل دیر شی نرزق بتان سی او که نسل کم شی نرزق بڑیر شی بیان سی 30 کروڑ روپے با لگے دی مخ کی پدیوان گولائے ستنی اپریشنی دا کسے بے کیا غینا قسم قسم امراض پیدا شو بورڈ بے جوڑ کرو یو طرف تب سڑے ہو اگر سر بخغت کا تلکو خی جامی فرحان بلتر زنان سر ورکوٹی جینے ہوا اب ام خوش آل ہوا چھوٹا خاندان زندگی آسان بل طرف تب بل بوڑو اگر بار میں سلور پیندہ دا سنی تا اچا بدخون آسو بے پسٹ سوارو خزی سر بسلور پیندہ جینا کہے وی ولی بے چنگی نی ولی وی خراب جامی ٹپ ٹپ بڑا خاندان زندگی گرا جو خاندان ڈیری نو زندگی بے گرانے ڈیو گندا تھا خاندان پر ڈیرے دو تھا منگ وینو خاندان ڈیری زندگی آسانی خاندان کمی اور زندگی گرانے دا خود دنیا میں تقسیم شوے دے ورفانہ بعض فق بعض نراجات بعض درجوں کے بعد وہاں پور تک اخبار کے مکھ کے راغلی ہو سڑی ہو تو لرو بس منگا دا کافی دیوان خالہ تعلیم میں پیوکو بس آگا چکم نینو زان دوڑ بے کار اپریشن ہی ہوگا بس بیا قدرتی جنیم زر میں شعلے کو مڑش بیا دی دوار لیونی شو یو بل سر اخبار کے سرنوں میں جنگول لیونی انور درک بیانو اغشتتی نہ لڑ دا سے حالات ڈیوی دا گنے پاکل دا اگر روزی بدانش برف روزی دینا دا تنگ تا روزی نبو دی بنا دان چنان روزی رسان کی دانا اندرن حیران بھی مانا سادی سے بھی دینا بادشاہ اللہ سکر آگلی جو منگا پومبا کر لیوا سیلا پراغ دا خرابی چے دے درخواست کر او تی کس پشم با اسی باید دگڑو دشا دا وڑای کرے چے دا خرابی گی دا دمون بے وقوف دے پدی نپوی گی چھے دگڑو دشا وڑای دا دا کرلو شیرے اگر دا دو شیرون ہوئے کہ روزی پاکل نے قمقا تنگ روزے والا نو قمقا دا دور کی چھے دا خیار پا کے حیران پاتی ہے کم عاقلین عاقلین آیت مذاہبو و جاہلین جاہلین تلقاہ مرزوقا حاضر لذی ترکلو ہام حائرتا سن عالم النحر زندگی دیر قل من سڑے بھی ترخ دماش بے تنگ جی دیر بے عقل سڑے بھی ترخ دماش بے فراغ دی شہلہ حیران کر دیں عالم نہری ری زندہ کے ترزی زالا سے چل لے کیا قل من محروم دے او دا بیخل چی دے دا مرزوق دے اللہ زیان من دیا گا کسان چی قتل کے اولاد پل صفان دے بے عقل ہے نا بغیر علم بغیر دا علم نا وحرمو ما رزقهم اللہ افتران علی اللہ او حرامی یا چرے کور کے اللہ دیتا یا تفتران پا اللہ بانی خدے باندھو دا خدے ہوئی دا سی قد دلوا وما كانوا مهتدين دی گمراہ شویری او دی ہدایت مندون کی ندی دی پراہ راس پانے ندی کنا وایا تو در پاکستان نماز جمعہ نمی کنی چرا کہ ترا شکست کہ در پاکستان نماز جمعہ میں شود یا نمی شود چرا نمی شود
برائے جمعہ مصر شرط است و تعریف مصر مفتا بھی و مشہور آن است کہ مال اکبر مساجی اہل البالغی چکم بالغ خلق را دے کہ نارینا و لو جماعت پک گوڑے کے نزئی گی دیتا مصر ہوئے آج چکم حدود و قصاص پک جاری کی گی اگر میں تعریف دے خود مصر خود دیر تعریفو نہ شوی گی تروس اپا افغانستان کی جدے جمعہ کیدہ کھنے کیدہ تانا تا پوس کو چھتا طالبان حکومت نو را گلے نو جمعہ پا کی کیدہ کھنے کیدہ نظر شاہ پو وقت کے نادر خان پو وقت کے نور با چانو پو وقت کے دل تا کیدہ کھنے کیدہ دل تا خطو لحکام دا شریعت جاری نو دا خوص پا کی حدود رالا قصاص امرالا نور پا کی رالا پاکستان کی شک مکوا جمعہ پا کی کی گیا و کوا قطروں سے دینی کے لیے نداغ قضا جار باسا تو بہو کو پاس شیطان خزش تھے علما شہید تو ذالک العور سے دیوادل زمین تلی دا شیطان فواد کی نیم شریک سے بیائی قرآن افت حضوریت ہو اولیاء من دونی تنی سے دل رو دد اولاد در دوستان کی حضوریت اشتے خوبیا بے خزب ہے می کہیں خوائے چسرا دوارا سامان اور سر دی کنجا دا بس پیوزل بلا شتونگی رہو باسی خجی وہ دا شیطان پا تولد کی شک ار کسی از پیر خود با وقت ادا نفع حاصل نہ میں کریں جائز دے بالکل دا پیر مثال دے دا طبیب طبیب نے علاج کے علاج کے کامیاب نشی یا الٹا در تا نقصان در کی نو دا مطلب جزان وجنا امددی طبیب نے منزی دا روحانی طبیب دے سفیان ہوئی کہ تا بقالت یو پیر نہ دا بل پیر تا تل دا جائز دی چکل تا تا فائدہ نہ در رسی گی یا ستاو دا پیر عقائد و مینز کے اختلاف پیدا شی نو بیا بالکل جائز دی بیا وہ شروع کی گی دا سورہ انعام نا دا دیرو کو مخ کے سرا دا ربط مناسبت تے کان فی ما قبلو بیان التوحید و رد علی المشرکین مخ کے بیان توحید و رد بمشرکانو بانے دلتا بیان دلائل التوحید اور رد بمخالفینو بانے بلے چی مخالفین چیزا مصرفون دی واللہ لا یحب المصرفین خدای مصرفان نہ خوخی ندیرو کو خلاصہ دادا ذکر فی السابق ان اہل الکفاح حل الکحرمت و مخالف عن العقل و النقل ددی کفار دا حل و حرمت دا قل نقل دون مخالف دی فحلنا و حرمتنا موافق للنقل و العقل زمو حرمت و حل دا دا قل نقل دون سر موافق دی من دلائل التوحید دا توحید دلائل بیانی پس صورت نے انعامات کی دیکھ تذکیر آگئے بے آلاء اللہ او مذمت دے افتراد پا اللہ تعالیٰ باندی چو خدا بانے سوک دیدہ دانست دروغ ہوئی والذی انشا جنات معروشاتن پا غزات تی چو پیدا کی دی باغون خوارا مبسوطاتن الارض دا خٹکی دی اندوانی دی پس مکہ خوار دی نور دا سے بوٹی دی وغیر معروشاتن اگر چ مفروشات پر مکن دی لکتنی دار ہونی شوے میوے شولے والنخلا لا پیدا کری چکم نینو قدرے وزرعا او کروندے مختلفا اکلوہو چ مختلف دی خوراکو ند دی وزیتون او خونو ورمان او انار متشامت سے پانی ددی غیر مصابی دی میوے ددی کلو من سمری خورای دا میو دا دینا ازا اسمرا چکر میو ورکی واتو حق وی محسادی ہی او ورکوی حق دا دی پر رد دلو باندی چکر دلو رضی علماء وی والتقاط سنبول غریبان خلق کرا دی وگی ٹولی در پس نمی منا کوا زنی خلق وگی تا امن پری دی و ازا بدنگ فل وارا ٹولی ارس پکور خوری نو دا وگی انول دام یو حق دا دی مسکنان ولا تو اتراب مکوائے مال پنائے جائے تو کہ ملگوائے
یو روپے پہ نہ اسراف کے, زر روپے حلال کو نہ اسراف نہ دے. لا خیر فی صرف ولا صرف فی الخیر, انو لا یحب المصرفین, اللہ نہ خوغی اسراف کو ان کی. نعام ہم تو اللہ پیدا کی دی چار پایو نا بار گرو کہ بانو ڈیو خوان دی غیان دی خر ٹٹوان دی اسون دی و فرش او فرچ کمزوری دی اگر بار نشوڑے لکا گڑی بزی شوری. کل مارکم اللہ رعایت تعالی رزق در کرے دے, ولا تخطوات شیطان, او تویش خانو شیطان مکوائے پا تحلیل دا حرام و پا تحریم دا حلالو کی. انہو لکم عدو مبین, شیطان دار پر دشمن دے بین العداوت. سمند ازواج داد حمولتن نا بدل لے, اگر ملوفر کم دی ات جوڑے من دو انسنین دا گڈانو نا پشم والا دعا گڑا و گڑا مذکر مونس الماز اسنین ادبزونا ویختو والا دعا مذکر مونس قل آل حرم عمل حسین ایا ذکرین مذکر اللہ حرام کھونی کہ حسین ام علی ارحام الانسین کنچ مو ارحام دو انسین مطلب علت دا حرمت سرے ذکورت تے کہ انوست تے کہ استعمال دا رحم دے کہ ذکورت ہی نو ذکور دے پٹولو حرام شی بیا کہ انوست ہی نو مانت دے پٹولو حرام شی بیا کہ استعمال دا رحم نو دوارا دے حرام شی پٹولو دا سدی پر نارینو حلال دے زنانو حرام دے زنانو حلال دے نارینو بانے حرام دے دا کور حلال حرام دے دا نعقل منی و ننقل منی نبینو علم ان کنت مساوات رب علم سرا کتا سرکتی نہیں ہے من الابل سنین و مقر سنین دو خانونا دعا مذکر مونس ادو بقرنا دعا مذکر مونس قل آدک حب عمل انسین ایاز مذکر اللہ حرام کی دعا دونا کہ انسین حرام کی اما چالی ارحام الانسین ارحام دیتنا نو دیکھ علت سدے ام کم دشو آدائیت تاسو اے حاضر اساکم دی منگ تا خدے پدی وسیعت کر دے دا توسیعت کو پدی سرا بلکہ نوائے حد انہوں نے ترہ اللہ کذبن سوک دے زیاد ظالم دا دور کی خدے دی دانست درو افترا کذب عن آمدین تا ہوئی لیدل الناس بغیر علمین بلولی ورکوی دا عبد الرحمن ایک بلے اللہ پاک بندہ مجبور نہ دے پیدا کرے جبریوی مجبور دے کسب در کرے دے قدرت در کرے دے استرگی در کرے دی عقل در کرے دی قرآن شریف تے کینولے آیاتونا پہنگو اوری بار بار دے کسب دے خل فرد تا بیان چوے دے خو بیان بس طول مرد تیر سے پو بو کیوں بہن پہ جانے کبا اور تشے شملے شار بے خبر نہ شد مطلب دا بند پدی کسب نہیں والے دے خلق دا لا دے کسب دا بند دے پدی کسب کے دے مجبور نہ دے زد لا خودو ما دا اختیاری دے گزنی خود یہ غب اختیار دے نیچے بند ہو رہے پوئی گی پہ ہو نیچے بند ہو رہے رو بند چینی والے دے بے ماں کانو یک سبون بے ماں کانو یزلیمون بے ماں کانو یک تنون دا خپل افعال اختیاری جی دی اگر تا نسبت کی دی کنو دا اتلسم رکو شروع کی گی دا سورہ انعام نا
د دې رکو مخک سره ربط مناسبت دا دې مخک بیان د محرمات عندیه وو عدل ته بیان د محرمات واقعیو دی او رد په مشرکینو لکه مخک چې رد په مشرکینو د دې رکو خلاصه ان حرمت محرمات المسلمین قوانون منقول كذلك معقول د مؤمنانو د محرمات و تحریم سنگ کی منقول لے دقس معقول دے بیان د حکم نہ مزدر دے او تسلید نبی علیہ السلام تا او بیان دے انکار دے مشرکین دے او عذر سر پشک د دیبانی چی دی خدای را دل رلی دا تا دی مرگری چی خط کی لکلی دی منگ سے چلو کو خدای را نیرا دل رلی دا نو منگ اللہ پی دے بانوی چی رضا دے پی بانی بیان دا عقبت دا مجرمینو دے او بیان دا احتراد دے اتباع دا وهم او دے اتباع دا احوال دا دینا او جزا دا بغی کل پا دنیا کی سانتا ملاوشی چی سوک ظلم پا دنیا کے کئی دنیا کی متا سزا ملاوشی بس پنا خلق مشاہدیو کی داری قول وے پیغمبر علیہ السلام لا نمم فی وحی لیا جما تک وحی شوی دا محرمان یا حرام علا تائیں تعمہو پا یا خرون کی بانی چی غی خوری الا کون میتا تن مگر کی دا مردار میں دیتا ہوئی چی اغا پخپل مر مشین نو دا مصوبہ کی پاتے شو ویرتی و نو تلا نو غخ پلی تا شوان یہ طریقہ بانی زبہ نشی بیا غا پر گونو پورا پورا نشو نو اغی نوی نو نو تلا او دا مصوحن یاوی نا چی جاریوی احترازو کد کبیت او دا تحالنا دمان حلالان میں تتان حلالان دوین حلالی دی الکبد و توحال این ندا و تورے دے او دو میں تتی حلالی دی السمک والجراد یوم اے دے یوم لخ دے بی علالو لو علال دے اولا خنجیری ناد خنجیر وخ خنجیر طول حرام دے او خلق غوخ دا پارس آتی فا انہو رس سن او پا خنجیر کی بے غیرتی دی رہا دا سوک دا خنجیر وخ خوری اگو بے غیرت دی ایک غیرت نہیں بیا فا انہو رس سن دا پلیت تے او فسقن یاوی دا فسق کار سنگا او حل لغیر اللہ بھی یا چنم دا غیر اللہ پا دے پوخ دا زبی کی یا نظر لغیر اللہ بھی او منتر غیر باغن سو مزدر شی چنی طلبگار دا لذت دا خون طلب نکی دا خون دا پارے نکنی ولا عادن نتجاوز کئی دا حد دا صد رمقنا اشوافی ہوئی چی باغی نہیں سفر سفر دا معصیت نہیں نو اغد پار دانشت ہوئی فَإِنَّ رَبَّكَ غَفُورٌ رَّحِيمٌ رب تا بخون کے اور رحم کون کے والذین ہادو آکسان چ یہودیان دی حرمنا کل ذی ظفر ما ہر نقدار شی چ کم نکی کدو خوم د پاد خوب بانی پنجو بانی نکی بلے نقدار شی ومن البقر حرام کی د بقر نہ چ دا سو والدی والغنم گڈب زونا حرمنا علیم شحومهما ما بدی واجد دی الا ما حمل ظهورهما کم وارد کی پشا کی اویل ہوا یاد کلمو واز دئی ایا اڈو کی سر لگی دلی وادی دا پہ حرام حلال وی نور حرام وی دا د سبب د بغاوت دا حرمت ی بدینو ذالک نم بغی ببغیہم دا جور کے پس بغاوت د دی سرا و انا لصادقون او بیشک من گریشتینیون فین کر زبو کا کدی سا تکذیب کی نو فلا تحزن مخفکیا فقل تور تو آیا ربکم ذو رحمت واسعہ رب تا صاحب در رحمت فراخ دے راد باتو عن القوم المجرمین او نرد کی عذاب دا اللہ دا قوم مجرمنا سے قل لن اشکو دو دا دی اغا عذر باطل لے و ایک اسان چی مشرکان دی لو شا اللہ ما شکنا زیر دمونگ بشرک نو کرے ولا باؤنا نپلن زمونگا ولا حرمنا منگ او حرام کرے او شینو نو ارکل چدا دا خدای پہ رادشو نو بیا موږ لعذاب لرا کړی مان چې خدای پر رضا دې لکه دې مرګري کې خط کې لیکلو دا پخوانی سوال دی دا دوم د دینه چل تکړي دې ته کتلې دې نه دا سوال لیکلې هغه وایي چې دا د خدای مراد شو ان بیا خدای پر رضا هم دې نو موږ لعذاب لرا کړی مې کې دې د اراده او د دې رضا فرق دې کړی خدای پاک خالق د خیر او شر دواړو دې قرزائی چی دینو پا خیر دو پا شہ اند اللہ دا بے لعباد الکفر او نو بندہ دا مجبور دے نو پا کفر کی مجبور دے نو پا اسلام کی مجبور دے نو پا تات کی مجبور دے نو پا معصیت کی مجبور دے صاحب دے اختیار دے کرنے
کزال کذب الذین من قبلهم اکذب پخوال دینو حتی ذاقوا باسنا دی اسکو زمان عذاب قل تورت هل عندکم من علم فتخرجوا لنا تاثر چو علم شترے کہ تامی رو باسے منگا پہ مطمئن کہے نشتر بالکل استران دار انکار دے ان تتبین الا ظننا اب ینگ مگر گمان دا وہم انتم اللہ تخرسون تاثر پاٹکل خبر کوئے تکذبون دروغ وائے کنا قل فللہ الحجت البالغہ تو اللہ ذرا حجت بالغہ دے دا سچے رسیدون کے دخپل نہایت تا پہ اس بات دا مطلوب کی فلو شاہ لہداکم اجمائی رتا بہ ہدایت کو ٹول ہوتا پجمع مجبور کڑی وہ ہے ہونا خدا در اختیار در کڑے دے دولار ترخولی دی اندیز اما شاکر مکفورا داد جنت لا دا دوزخ لار دا تو پخپل اختیار پکم لار مانی دی قل حلوم شہداکم لے زدون ان اللہ حرم آدا تو آئے رات تو کہتا سو حاضر کہتا فقبل شاہدان تالے شہدیوں کی جدا خدا حرام کری دی نشتہ دے شہدی فین یہیدو بل فرق کے چاہتا غلط شہدیوں کلا فلاتن معام دی سر شہدی تم کوا تب احوا اللذین کذبو بیاتنا تے تابیداریوں کو دا ہوا دا کسان چے دروغ وئی تکذیب کے زمان دیتنو ولی ایمین بالآخرتی ایمان پا آخرت نلری وهم او بربهم یعدلون دی درب سر برابی غیر دربنا غیر درم نہ دی عبادت کئی اور معبودانی گئی کم اللہ تشرکو بھی شیئا وبالوالدین احسانا ولا تقتلوا اولادکم من املاق نحن نرزقکم وإیاہم ولا تقربوا الفواحش ما ظہر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله الا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون دان اللسم رکو شروع شوا د سورہ انعامنا د دی رکو مخ کی سرا داربت مناسبت تے کان فیما قبلو بیان المحرمات العملیت مخ کے بیانو د محرمات عملیو کہ کم عمل سر تعلق لری داغی د محرمات بیانو وہا ہونا بیان المحرمات الاعتقادیت والعملیت دلتا اللہ تعالی بیان فرمائی د محرمات اعتقادیو او دو محرمات و عملیو عمل کیم زن حلالی زن حرامی اعتقاد کیم زن اعتقاد جائز وی صحیح وی زن اعتقاد چکم دے دا باطل وی دا ما قبل سراد دی ربط او مناسبت شو دا دیرو کو خلاصا بیان قانون الاسلامی سوا قانون الماکولاتی بیان دے دا قانون دا اسلام سیوا دا قانون دا ماکولاتنا نالتا شروع لکی دا دیرو کو خلاصا بیان قانون الاسلام سوا قانون الماکولاتی ببیان النهی عن القتل للاولاد خشیت الاملاق دلتا بیان دے دا قانون دا ماکولاتو پا بیان دا نهی سرا دا قتل دا اولادنا دا وجہ دیری دا املاق دا نادارینا دا دی ضبط تولیدو او دا برت کنٹرولو او دا خاندانی منصوبہ بندی وا دی دی دا پارا دا اولاد وجن چمنگ بنا دار شو بل پدی کی بیان دا قتل دے دا منی دا قتل دے مطلقان
وبيان المنع عن القتل مطلقا والاحتراز عن القرب الى مال اليتيم بطريق الافساد زان ساتل دي دنزدیکتنا مال دي يتيم تا بطريقه دي افساد سا كده اصلا بطريقه ورطا نزدیکي كده نزدیش ورطا وبيان ايفاء الكيل والوزن پدی کی بیان دے دا ایفا دا کیل او دا وزن و اہمیت رعایت حقوق العباد او بیان دا اہمیت دے دا رعایت دا حقوق دا بندگانو و ترغیب الی سلوک صراط المستقیم او مینور کول دی للتا پسرات مستقیم بانے والترہیب عن اتباع طرق المعوجتے او یرور کول دی دے اتباع دا غلارو کگونا چکم کگی و گیلاری دی داغی دے اتباع نا داغین ترہیب چکم دینو دا فرمائی والترغيب الى ايفاء العهد او منور قول دي ايفاء العهد تا چو عدباني پابندی کوا داد دي رکو خلاصة دا بیان دا قانون دا اسلام سوا دا قانون دا معقولاتنا پا بیان دا نه سرا دا قتل دا قتل دا اولادنا دو وجه دیری دنا دارائینا کہ دا داغی ضبط تولیدو بل بیان دے دمنی دا قتلنا مطلقا کہ دا اولادیو کبل قتل بل پدی کی احتراز دا قرب نمال دی یتیم تا پترخی دا افساد سرا او بیان دا ایفا دا کیل او دا وزن دے نو پدی کی اہمیت سے درعایت حقوق العباد او ترغیب دے سلوک دے طریق مستقیم تا دے صراط مستقیم تا او ترغیب دے دے اتباع دے طرق معوجونا کگولا رو تمزے و ترغیب الی ایفاء العہد او مینور کول دی ایفاء دا عہد ذکر صلی اللہ فرمائی قل او اے پیغمبر علیہ السلام تعالو راشے قتل ما حرم ربکم علیکم داستاسو دکور حلال حرام ندی لولم پتاسو باندی حغا چا حرام کی درب پتاسو باندی ما حرمہو ربکم علیکم عائد محسوس اگر اعتقادی خبر یو خدا دا اللہ تشرکو بہی سے ان مپیدا کوئے اللہ سرحس سے شریک نہ ذاتن نہ صفتن نہ عبادتن نہ امرن نہ حکمن سے ان نہ کرپ سیاق دنفی کے واقع شوا دنہی کی معموم استغراق فیدہ کہ لا تشرکو سے اما وبالوالدین احسانا احسنو بالوالدین احسان کے دمور پلار سر احسان خیگر ور سر کوئے خدمت کوئے عزت کوئے مرتب پنامن املارے پلار تب پنامن املاخ لے پلار تب چکم دینو دانوے چتن پوئی گی ایہ استادو دی میری ما تراغے غریب دستے گو نو اخ کے لارے وی زوی میں وادر آستے وی زمان دی پلار توی چی بیدتی مرد آباد پر کسا کی نو مائی تا پی لرگے پی نک دی کلا بیا تا کور کیم دا ساتی اور تو اے رخش دا مور پلار با عزت کئے احترام با کئے
دا بیل مسئلہ دا که دا خدمت موقع را لان دا مور خدمت با پپلار مخ کی کائے زکا مور چی که محنت کئی بچی سر آغا پلار نشی کولی او که دا تعظیم موقع را لان بیا با دا پلار تعظیم پا مور بانی مخ کی کائے وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ مِنْ اِمْلَاقِ موجنے تاسو اولاد پل د وجی د یری د فقر نا من خشیت املاق دادا غیو جاہلی رسمو چی غیب جنکے وجلے پدی منصوبہ چی رزق بخوریو گٹا بکولی نشی نمنگ منادار شو غریبان بشو اللہ اور تو فرمائل کہ تاسو مقتل و اقبل اولاد دا وجی دیری دا فقر دیوئی کچری دا نسل دیر شی نو رزق با کم شو که نسل کم شی رزق با زیاد شی دا اللہ تقسیم دے نحن قسمنا بین معیشتم فی الحیات الدنیا و رفعنا بعضهم فوق بعض درجات لیتخذ بعضهم بعضا سخریہ و رحمت ربک خیر مما یجمعون اللہ ما دا دنیا معیشت ما بین مخلوق کی تقسیم کرے دے زنی میں پزنو بانی پور تکڑی پا درجو کے سوک مالک دے سوک کاشکار دے سوک کارخانہ دار دے سوک نوکر دے مزدور دے چی اللہ معاملہ دا آزمائشو کی دا ہر یو سرا دا غنی پا فقیر سرا دا فقیر پا غنی سرا غنی پا دیخ پل حالت چکر ادا کئی کنا ادا کئی فقیر پا دیخ پل حالت بانی صبر کئی او کنک دا دیو جنا دا درزق تنگی و فراخی دا پا دیروالی دا عیال و پا کموالی دا عیال بانی ندا اون پا عقل اللہ تاسو موجنے اولاد پل دو وجہ دیرے دا فقرنا نحن نرزقکم و ایاہم زرزق تاستو مرکوم او دیتے مرکوم ستار رزقان ہم زیمہ ددی ہم زیمہ تاسو رسق ہم دے ولا تقبل فواحش ما ازار منہا و ما بطن او منز دی کے گئے فواحش ہوتا دبی ہائے کارون ہوتا چکم ظاہری لدینا او کم باطنی که سرگند زنائی او کپٹی دا دوارے تمنیز دیکھئے گئے زنی جہری زناوی بازاری او زنی متخذات اخدان پٹ زنائی دوارا من دی وَلَا تَقْتُلُ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهِ إِلَّا بِالْحَقِّ دا ممانعات شو دا مطلق قتلنا قطع طریقی دا قتل کری او مالی غستی نو دا جائز قتل لے اگر خون بفتو بریزی رواس کپ فتو دیوینا دوی کنو روا دا ببی حکم شرع بخوردن خطاس بید شرط دا حکم نکو بس کی امدل منا دی بیا روجہ کی اوبا منا دی نبا اس کی ذالکم وصاکم بہی لعلکم تعقلون دا مذکر اے مخاطبینو وصیت کی تاسو تا اللہ پا دے سرا دید پارا کہ تاسو پوش ہے عقل نکار واخل ہے نور دا حقوق العباد اللہ ذکر فرمائی وَلَا تَقْرَبُوا مَالَ الْيَتِيمِ منزی کے گئے مال دی یتیم تا دا مبالغہ دا خورے خوی خود ما خونزی کے گئے ورطما اِلَّا بِاللَّتِي اَحْسَن مگر پا اغا طریقہ چا خیستی چھدے کی نما دا مال دا گئی اغا دا پارا پا کفائی دائی حتی یولغا شدہو تردی پوری چی ارسی گی دا اخپل طاقت
اوفل کیل والمیزانا بالقسط بل پرور کوئے پیمانا او طول پعدل سر بعض خلقوں کے دام کمی ہو درانا بے اغسط اسپک بے ورکول پغٹ پیمانا بے اغسط پسپک بے پا کم بے ورکول لا نکلف نفسا الا وسعها نمکلف کو منگ حیث نفس مگر پقدر دا طاقت دغ نفس تکلیب مالا یطاق دا نکی اغشی بانی اللہ تعالی مکلف کئی چی داد دا پطاقت کی کہ پولار من طاقت نی پناس دی کئی کہ پناس نی پملاس دی کئی کہ اوبنی تیمم دی وحی کہ اشتبا پرالن قبلہ دا مشتبی جہت تا تحری دے و اذا قلتم فادلو چکل وینا کوئی نو دا عدل وینا کوئی دا انصاف وینا کوئی ولو کان ذا قربا گر کدا مقول لہو چی دی چا دا پارا وینا کئی صاحب دخپل ولی بھی ہم دخپل ولی رعایت بن گئے و بعد اللہ اوفو او پوعدی دا اللہ بانی وفاو گئے کم وعدہ پا کتاب کے اغسط شویدہ کم وعدہ پا عالمی زر کے اغسط شویدہ زارکم وصاکم بھی لعلکم تذکرون دا مذکور اے مخاطبینو وصیت کی اللہ تاسو پا دی سرا دی دا پارا چی تاسو پن واخ لے نصیحت واخ لے وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ دا مذکور چی لار دا کتاب زمان دا زمان لار دا مستقیمن پا دا حال کی چی دا برابر دا فَاتَّبِعُوهُ دا دی صِرَاطِ مُسْتَقِيم تَابِدَارِيُو پہ وَلَا تَتَّبِعُ سُبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ تابداری دا کگو و گولارو مکوئے جدا بکی دا لار تاسو دا لار دا خدائنا سی لار با پرید ہے پا غلط و بروان ہے ذالکم وصاکم بھی لعلکم تتقون دا مذکر اے مخاطبینو وصیت کے اللہ تاسو پدی سرا دید پارا چی تاسو تقواو کئے او ددغ محرمات و نزان و ساتے سم آتینا موسیٰ الکتاب تماما عدی احسن و تفصیلا لکل شئئن بیاور کما سم دا پارا تراخیف ذکر دے ورکما موسیٰ علیہ السلام تا کتاب پدا حال کی چدا تمام دے پا اغا چابانی چاگا احسان کئی ناغا دا پاردہ تمام دا نعمت دے و تفصیل لکل شئئن او تفصیل لے دا پاردہ ہرشی دا ضروریات دا دین و حدن او ہدایت و رحمتن او رحمت آسمانی کتابون طول ہدایتو رحمتو لعلهم بلقاء ربهم یومنون دید پارا چی دی پلقا در ربان ایمان روڑی دا شلم رکو شروع کی گی دا سور انعامنا دا دی رکو ما قبل سرا دا ربط مناسبت تے کان فی ما قبلو بیان کتاب موسیٰ علی نبینا و علیہ السلام بِأَنَّهُ كَانَ تَمَامًا لِلنِّعْمَةِ عَلَى الَّذِي أَحْسَنَ وَتَفْصِيلًا لِكُلِّ شَيْءٍ مِنْ ضَرُورِيَاتِ الدِّينِ وَهُدًى وَرَحْمَةً وَهَا هُنَا ذِكْرُ كِتَابِنَا الْقُرْآنِ الْكَرِيمِ دلت ذکر دمانگل کتاب دے چا قرآن کریم دے الناسخ لما قبله سنگ چاگا پخپل وقت تمام دا نعمتو دا تمام دا نعمت تے اگا ہدایتو دا ہدایت تے اگا رحمتو دا رحمت تے
اگر تفصیل دین دا ضروریات ہو دوم تفصیل دین دا ضروریات ہو وَإِذَن كَانَ فِي مَا قَبْلُ الْإِنْكَارُ عَلَى اتِّبَاعِ طُرُقِ الْبَاطِلَةِ مخ کی انکارو پا اتباع دا طریقو باطلو کگو و گولارو بانی وَوْنا اِذَن کَا ذَلِكَ دلتو من عدد اتباع دا آغا طرقو چا آغا باطل دی او در لدتا بیان دا صراط مستقیم دی حلتو ہم بیان دا صراط مستقیم ہو دا ما قبل سرا دا دی ربط او مناسبت دا دیرو کو خلاصا یقول اللہ تعالی للمعرضین عن القرآن اللہ وی دی معرضین دا قرآن پاکتا بأنکم معرضون عن القرآن تاسو دا قرآن ندڑا کوئے ونحن نزلنا کتابا مبارکا لتعمیل للمسلک الابراہیمی ما نازل کرے دے یو کتاب مبارک دا پارد تعلیم دا مسلک ابراہیمی کتا سوی دعویٰ کوئے لتتبعو ہو کتا سو دے تابداری ہو گئے لیکن خالفتم وعاندتم تاسو داغی مخالفتو کو او تاسو اغی سر عنادو سات و بیان قتل عذر للمنکرین المعرزین بیان دے قتل دا عذر دے دا پار دا منکرینو چا غیراز کون کی دا اللہ دے کتاب و تذکیر بما بعد الموت او پنور کول دی پاغا واقعاتو چی پس تمر گراتون کی و بی ایام اللہ او دا اللہ پا حوادثو و بیان عدم نفع ایمان البعثی بیان دا عدم دا نفع دے دی ایمان دا بعث اس حدیثن کدن شروع چی ملک دا موت اوی نی دے بیا توبو باسی ایمان روڑی نو دغ ایمان دا بعث قو ایمان کے معتبر غیب دے بل مضمت تفریق دا پا دین کی دین کی با تفریق نہ کہے او ترغیب دا حسناتو تا تضعیف دا حسناتو سر او بیان دا توحید او انکار دا پا مخالفین دا توحید بانی او بیان دا تفاوت دا درجاتو دے کہ درجات دا مخلوق پا دنیا کی دا متفاوت تی تول خلق یکسان ندی یو شان ندی سوک با مالداری سوک با غریبی سوک با مالکی سوک با کاشکاری ذکر صلی اللہ فرمائی وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ دا مذکور کتاب دے قرآن تنین دا پارا تعظیم دے کتاب عظیم الشان لو شان والا کتاب دے ولی لو شان والا دے انزلنا ہو ما نازل کرے دے نو منزل دے لو شان والا دے لجلالت دا منزل دلالت کی پا جلالت دا منزل والے تا قبری دا برحان لیمنا او مبارکن بیا مبارک دے مبارک مانا کثیر الخیر کثیر النفع دا قرآن خیر دیر دے دا قرآن نفع دیر دا دا قرآن درنا نمخ کی حرب کے خصوصا او پا عام دنیا کے عموما جہالتو عیسیٰ علیہ السلام اسمان تا اللہ پورتا کرے ہو لکس کم شپکس وکالتی رشیو پا دین کی بدات و رسومات راغلیو داغی اصلاح چی اشلا پا قرآن پاک سر او دا نبی علیہ السلام پا تعلیمات سر او در فشانی نے تیرے قطروں کو دریا کر دیا دل کو روشن کر دیا آنکھوں کو بینا کر دیا خود نتیج و راہ پر غیروں کے رہبر بن گئے
क्या नजर थी जिसने मुर्दों को मसीहा कर दिया। सादुर फिशा ने नबी करीम अलैहिस्सलाम सच कह के उदय कल सैलाब के जोश नागी चाले जो अमन वर्द अड़ी रूखान कौस्तरगी भी ना करे कुम खलक से पख पल पलार नू पखवा दरनाद इस्लाम ना द कुरान ना दास पलार छू चि दखल को रहनुमायान छू अगे पसे हजूर अमर दे इक्तदा फरमाए ले दे असाबी कन यू में बेम इक्तदे तुम एहतदे तुम दा कुरान पाक मुबारक किताब दे मुबारक उन कारी उहू कारी मुबारक दे मुबारक उन सामी उहू और इदुन के मुबारक दे मुबारक उन मुअल्लिमुहू खुदुन के मुबारक